ويا سلام، تمريره بصورة ممتازة، ممتع ممتع كما قال يواكيم لوف. قال توني كروس تتمنى تصل الكره لقدمه. هنا المحاولة، كارفاخال دخل ولعب العرضية والراسيه بعد الغياب وبعد العتاب. ها قد عاد الدون عودا حميدا مستطاب، عودا حميدا مستطاب. وإن طال الغياب فلا بد من عودة، فلا بد من عودة لمقارع التاريخ ومصارع التاريخ، بل لمن يصرع التاريخ دائما ومن يصرع الأرقام القياسية. أرضا كريستيانو رونالدو وعود ويرسم البهجة بعدما طال الصبر والانتظار. يفعلها كريستيانو رونالدو، انطلاقة، شوف القادم من الخلف جاي بنوايا تهديفية، لعب العرضية وقال لكريستيانو خلصنا، وبرأسية يأتي كريستيانو بفرحة مدريدية أولى تعانق الشباك ويعلن عن الهدف الأول لصالح الريال بعدما طال الانتظار. قلنا يا جماعة وإن طال الغياب فلا بد من ظهور، لا بد من بلوج. يظهر كريستيانو. كارفاخال في أول تقدم، في أول زيارة للمناطق الأمامية، لعب الكرة العرضية وسجل، دونها لكريستيانو وأتى بالأمان. وهنا انتفاضة الفرح لدكة الريال. وهنا كرويف قال عنه بأن التمرير والدقة عنده أمر محير. هنا محاولة كرة إلى رودريغيز والتسديدة والثنائية المدريدية بأقدام كولومبية يفعلها رودريغيز، وانتفاضة انتفاضة انتفاضة مدريدية. ثاني الأهداف تصمت مدرجات ملعب رايو. ثاني الأهداف تأتي كما ذكرنا، وإن طال الغياب وإن طال الصبر فلا بد من عودة للريال، لا بد من عودة للريال. تمريرة ملعوبة من رودريغيز، نظرة بصورة ممتازة، ولقاء مع الشباب ومعانقة مع الشباب وفرحة بعد ذلك وانتفاضة، قفزة لجاريث بيل ولكن هي قفزة الفرح بعد ذلك يا جاريث بيل بهدف ثاني يأتي أمامنا لصالح ريال مدريد. هدف ثاني لصالح ريال مدريد يأتي يعني غاب كريستيانو في الشوط الأول، وغاب بيل وغاب بنزيما، ولكن بثقة الكبار كأنهم عارفين من أين تؤكل الكتف وعارفين درب المرمى.